بی این پی مینگل ءِ نیمگا سردار اختر مینگل ءِ لوگ ءِ سرا ہرش ءِ ہلافا تربت ءَ زہرشانی روانکے کشگ بوتگ و تربت پریس کلب ءِ دیما زہرشانی درشان کنگ بوتگ۔ بلوچستان ءِ دمگ تربت ءَ بلوچستان نیشنل پارٹی مینگل ءِ چیردستی ءَ پارٹی ءِ سروک سردار اختر جان مینگل ءِ لوگ ءِ سرا ہرش کنگ ءِ ہلاپ ءَ یک روانکے کشگ بوت۔ پدا پریس کلب ءِ دیما زہرشانی درشان کنگ بوت۔ ہرش ترندیں لبزاں گوں ایر جنگ بوت۔ اے ساہت ءَ بی این پی ءِ بنجاہی راہشون عبدالحمید ایڈوکیٹ و ڈاکٹر عبدالغفور بلوچ ءَ گوشت، مئے گوں ریاست ءَ لوٹ ہمیش انت کہ تہ جمہوری پروسیساں گوں ایمانداری ءَ چلگ ءَ بل۔ اے وڑیں دہشت گرد گروہ ہر جاگہ ہستیں، ایشانی حوصلہ شکنی کنگ مہ بی۔ اور ہر کواں مردمے کہ سردار صاحب ءِ لوگ ءِ سر حملہ ءِ ذمہ دار ہیں، آئی ءَ اوپن کورٹ یا آئی سر مقدمہ بکن تاکہ آئندہ اے وڑیں یک چیزے مہ بی۔ تاکہ اے گپا زاناں سردار، حکومت نزان کہ وڈھ ءِ سیٹ ءَ ہچ وڑا برگ نہ بی۔ صرف یک بدامنی، بے ایمنی اور بد اعتمادی ماحول پیدا کنگ ءِ واسطہ اے وڑیں کوشش بوتا۔ پرچا اے سیٹ 1960 ءَ چہ بگر کہ ہر الیکشن بوتا، اے سیٹ سردار اختر مینگل، سردار عطا اللہ، سردار اختر مینگل و مئے پارٹی ہر ٹائما بوتا۔ نو اے مردم ہم زاننت کہ اے سیٹ ءِ سرا دگہ مردم اتک نہ کنت، یعنی کہ نیشنل پارٹی ءَ وتی مردم آزاد شکل ءَ سردار اسلم بزنجو ءَ اوشتارینتگ ات، رندا آرا وڈرا کو شفیق مینگل ءِ حمایت ءِ حوالہ چہ۔ تو اے نو الیکشن ءَ پبلک سپورٹ نیستش۔ تو اے خاطرہ اے لوٹن کہ الیکشن ءَ جندا متنازع بکننت تاکہ آن ایک سب زہرشانی ءَ چہ لوٹ کنگ بوت، سردار اختر جان مینگل ءِ لوگ ءِ سرا ہرش کنوک و پندل زانگ کنگ بہ بنت۔ سرفراز شاہ، وش نیوز، تربت۔